پہاڑی زبان میں اپڈیٹ سݨیے۔ بھارت دی موجودہ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دی تباہی دے واسطے کوئی بھی کسر ہتھ نہیں جاوݨ ݙے رہی۔ دراصل بھارت کوں مقبوضہ جموں کشمیر دی عوام اور لوکاں دی ضرورت نہیں ہے، بلکہ ادھر دی سرزمین بھارت ہتھیاݨے دی ناکام کوشش وچ مصروف ہے۔ 5 اگست 2019 کوں مودی حکومت سݨ کشمیر دی خصوصی حیثیت کوں اسے واسطے ختم کیتا ہسا کہ مقبوضہ جموں کشمیر دی معیشت، ادھر دی مسلم شناخت اور ادھر دے قدرتی ماحول کوں تباہ کرݨا اور قدرتی وسائل کوں لٹݨا ہے، جد کہ ماہرین سݨ کئی وار امرناتھ یاترا دے حوالے نال خطرے دی الارم ݙتی ہے کہ لکھاں دی تعداد وچ امرناتھ یاترا دی وجہ تھیں مقبوضہ جموں کشمیر دے قدرتی ماحول کوں شدید خطرہ ہے۔ لیکن اس دے باوجود مودی حکومت امرناتھ یاترا دی لکھاں دی تعداد دے واسطے اپݨی ہٹ دھرمی دے اتے ڈٹی ہوئی ہے۔ مودی حکومت ان خطرات کوں نظر انداز کر رہی ہے۔ لکھاں یاتریاں کوں امرناتھ یاترا دے واسطے بھارتی حکومت دا فیصلہ تعصب اور بدنیتی دی واضح مثال ہے۔ بھارت دی مودی حکومت سݨ اس یاترا کوں عسکری یاترا وچ بٹا گھدا ہے۔ مودی نہ صرف مقبوضہ جموں کشمیر دے نازک ماحول کوں تباہی دی طرف لے جا رہیا ہے، بلکہ اس بڑی عسکری یاترا دے ذریعے کشمیریاں کوں دباݨے اور زیر کرݨے دی بھی ناکام کوشش کیتی جا رہی ہے۔ یاترا دی سیکورٹی دے ناں دے اتے مزید فوجی کمپنیاں کشمیریاں کوں خوفزدہ کرݨے اور مقبوضہ جموں کشمیر وچ فوج وچ مزید وادھا کرݨا ہے۔ ماہرین دا آکھݨا ہے کہ جنوبی کشمیر وچ امرناتھ غار دا دورہ کرݨے آلے لکھاں یاتری ہمالیہ دے نازک ماحول دے واسطے تباہی دی وجہ بݨ سڳدے ہن۔ اس یاترا دی وجہ تھیں پہاڑی علاقیاں دے گلیشیئرز گلݨے دی وجہ تھیں شدید سیلاب دا خطرہ ہے۔ لہذا کشمیر دے اس نازک ماحول کوں تباہی تھیں بچاݨے دے واسطے عالمی برادری کوں بھارت دے اتے دباؤ پاݨا چاہیے کہ یاترا دی ایں بڑی تعداد کوں گھٹ کیتا ڄلے۔